السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب، شو اخباركم؟ معكم مستر نابع. اليوم بنوريكم سيناريو من العيار الثقيل في سيرفر ماجيك سيتي. اتمنى تستمتعون بالسيناريو وبس. طيب يا اخوان، الخطة كالتالي. نتوجه لمكان المخدرات. حلو. ومتفرقين. طيب خلي اسمع، ال leader عبد الله. بالوسط، خلي ال leader بالوسط. اللي يعني اكتب بينه وبين. راديو. اكتب راديو، تصوير، شو اسمه، بنروح، السي بي دي. طيب بناخذ عتاد ونطلع. انت كيف هتدخل المقر اصلا؟ اذا النت ضعيف لا ما تفوت، خلاص يجي من الكراج. اسمع خلاص وصلت، بس اسمع راح اسوي فيديو ما اقدر واجي. ادخل احد، ما اقدر ادخل. ما قلت لك ما بينفع غير من الكراج. تعال تعال. ايه غير من الكراج. الكراج. تعال، لازم تعال. على الاقل احترام رتبه. يا الله. يا نوفا. ها. تعال. يب جيت جيت، دخلت من الجراج. القائد بيقول خلينا برا. ما عندهم امو احا. برضو ما عندهم؟ ما عندهم لا. مشكلة. تقريبا هم ايهم، ما شفتهم ايهم؟ شفتهم؟ انتم صف يلي على في جنب السكة. ايوه وين عند السكة، وين الدمزون؟ قريب من عنده. متواجدين هناك. اصبر. انا باخذ موقع ماشي. تمام. يلا تشكل، أصبر. تشكل. المشكلة ما عندنا قلت لهم سلاح. داخل. سلاح كم ما يدي يحتاج. القائد لوفي. لحظة وجاي. مين هنا طيب؟ هذه 4 مين؟ شوف العصابات. أنا راح أروح هناك. مين ابتعد، هذه؟ ابتعد. مين اي دي 4؟ ابتعد عن الموقع يا حج. أنا اي دي 4 أنا. طيب هذا القائد وين؟ قائد اي دي قائد خلفي. 11 في المكان. شباب، تعال صور. مين بيحتاج سلاح؟ شباب، مين بيحتاج سلاح؟ معي ام فور. عبد الله، أنا تعال أحتاج، معي. أنا. عبد الله، عبد الله. تعال، تعال معي، عبد الله. اللي محتاج سلاح يجيني. وين؟ اي دي 16 مين؟ اي دي 16 مين؟ بول. أنا اي دي 4 أحتاج. طب وينك بالضبط؟ وين موقعك؟ أنت ونوفا. اي دي 4 تعال، تعال. أنا هنا في أنا السيارة، في كنت السيارة. بسرعة. في 6 أنت؟ Here we go. اي دي 6 أنت؟ Yes, yes. كمان شكرا. نوفا تحتاج سلاح يا نوفا؟ يب يب بس تعال اركب معي. انت وين؟ انا هياتني، تعال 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 عبد الله. لحظة يا اركب نوفا. معي. هذا. إي عفوا، هنا صار جلتشات سام كلها صارت معي. أيوة، هنا المكان. تعال خذ باخذ عينة. شكو يا أخي؟ شكو؟ القائد بيقول، أحسن بدك. ارجعوا المركز. ليش؟ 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 لا أعلم. والله يمكن داهمونا. وينك يا نوفا؟ نروح يلا. يلا، يلا، يلا. وين سيارتنا؟ أخذها القائد. بس الله. العملية هناك، أيوة. خلاص. هاي سيارتنا هناك. جيبها جيبها جيبها. اسمع نوفا. اه. واسمع سبيكو مع المركز خلاص. لا لا، اسمع، امشي على سكة القطار. خلينا نمشي آه. نروح بسرعة. امشي على السكة، امشي على السكة يا نوفا. تطلع صافيرو. اه. It's not a game, it's a